ٹاٹا بچو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آز چھس بہ بیکس ویڈیوس من تہ ست تہندس خدمت من حاضر. آز سون ٹاپک اس پتمس ویڈیوس من ٹاپک پور رسم خط کش رسم خط تم کس اکس حصس پہ کر کت تاز زبانہ ہند اس رسم خط ات متعلق کر پتمس ویڈیوس من سی کت ات ہٹ پہ اصس تام مختلف آواز نیران ات وٹس من زس گو ثوپی سوتل تو بیا گو سدی سوتل ثوپاون پہ کر کت مجھے امید تہ سمجھ آمت تہ سمجھمت ثوپی کیا گئی کنسونیٹس کیا گئی تو ازی ٹاپک سون سدی سوتل کیا گئی یتھ حصس کن گھو وی از سون موضوع سدی سوتل کیا گئی یوتھ آواز ہند تعلق سدی سوتلن ہند تعلق اہم اہم رول بنان سکرپٹ بنانس من طرز تحریرس من یہ وجہ کہ آواز ہچن سٹھا ضروری پنس ٹاپکس پہ ان بروٹ کر بہ تہ کت کشر زبانی ہند حوال یم سات کشر زبان وچان پنی ماجہ زیو وچان ماجہ زیو آسان یم سات یہ پران پتہ تحریرس من انان ات آسان زمینگز گو ڈکشنری معنی یت لغوی معنی ونان تو بیا گو ایموشنل مینگ گو سانین لفظن زمانی آسان مگر بحثیت ماجہ زیو ات احساسیتی معنی تسان لفظ الگ اس ڈکشنری من لبن کی مثال باپت کر بہ تہ نش پیش اشر اخ جمل کران دون کتن من پیش ات تار بہ تہ فکر ڈکشنری مینگ کیا گو ایموشنل مینگ کیا یم سات لفظ شہل تو شٹھن اس شہلن تو شٹھن اگر امیک لغوی معنی وچان امیک ڈکشنری مینگ وچان تیل امیک مطلب سید سیود یا سی گو تر مگر یم سات استعمال من انان احساسیتی لینگویج من احساسیتی مینگ من یم سات یہ ورتاوس من انان ونان مے ویم تس کت یم ست مے دل شٹھو یعنی کہ تس کت ون مے گو دکھ پید تو مے کور شٹھن اتن سا استعمال بحثیت دکھ تو بیاک جملہ چھس بہ یہ کرا استعمال بہ ونان ایم ون مے تس کت مے شہلیو جگر یعنی کہ سہ کت ویم یم ست مے تراوت میل یم ست مے سکون میول گو شہلن تو شٹھن یہ کران اکوئی معنی لغوی معنی مگر اس کران دوئی انداز پیش یہ احساسات تو جذبات ست سان رلت آسان تو ات جذبات تو احساسات من الگ معنی نیران یت کن وپر زبان وچان انگریز پلو انگریزس من اخ لفظ جوائے ہیپینس گریٹ بظاہر ترنوے لفظ ڈکشنری مینگ تھا اکوئی جوائے سہ گئی خوشی ہیپینس تھی گئی خوشی گلیڈ تھی گو خوشی مگر اخ انگریز ان پڑھ کر ترین لفظن الگ الگ پاٹ استعمال مگر یم اس کشر یمن نی پنی زبان کی بظاہر اگر اس خبر کتیا کرمت لکھمت تسو اس آئیڈی ہی جوائے کتت کرو استعمال ہیپینس کتت کرو گلیڈ کتت کرو اس کرو ظاہری پاٹ اس روزو صرف محدود ام کس لغوی معنیس تام یہ ماجہ زیو تو وپر زبان من یہ فرق آسان
Sonra çok daha pek çok avaz, vabiliz. Ama bu kitken çeyiz tarzı tahriyer ısmı zana. Böyle de uçağın çeyiz, emsat iş tahriyer, tahriyer uçağın çı. Sekrepte uçağın çı. Etkeni, sahi avaz şu dayı kısmı. Etkeni çı, sekrepte de zı kısım. Ayki çeyiz bana fonik kıs. Peki çeyiz bana grafik kıs. Tahririm, tarihi karşı dünyasımız yamtı zaban bolmuş yıva, demişe dayı tarihi malle. Ya te aşı fonikis, avazın perma bani, na te aşı grafikis, şakron perma bani. Go, işte ben kaçır perma sadır, te aşkır. Yıçı Tribe kastam vatnı brod zoruri discuss karım. Tikaycı sadayım gayi su tarzı tahrir yükkense iş tahrir ısmaz ano tatkun aş tuğut davacak ki belki aş avazın kum ziyadı kum davacak. Misali bapat Angrizce international language Angrizce phonics emek tarzı tahrir çı avazın pekma bani. Tersiyet karpı atın nasıl diye ağzı katışıyor. Bilçüz lekan word ak B-I-R-D. Biyapsuz bir lekan W-O-R-D. Biyapsuz lekan bu C-U-R-D. Tersiyet idea yuvan gıbırı B-I-R-D, W-O-R-D, C-U-R-D. Hem saat eşi pronunciation emiş bananç. Bird, word, curd. Mager, agar is emkis originus per gaso I must, I ch, I o ch, o u ch, o go, at gas alag alag avaz neyari mager ishi avazan per mabani zaban iki isa borders per ya kitay per lekhna shivan temuk parvah karna varay ch avazan per zyadu pan zor yuvan denin. Yaman çıtranvini akı avaz nera ı, bird, kird, word. Go yibani sadı avaz. Magar at barakas karan çeş arbiç kaft. Arbiç su zaban, demik tarzı tahriyir çüsü, su çı grafiks. Yikensa iş borders pet lekho, yikensa iş kitayımız bu ço, aşı minno an tiy parun. Arabın pekse ziyade pahan fokus karın. Yuhuş vaja, agar zeyr zabar tatmaz oriyor geçe, mayni maksat çıkaydı kuvar badla. Ti yuhuy, çü sayin kaşri zabayın sayıttı, ti kayi sayin kaşri zabayın, ti çü, avazın pek ziyade fokus karın, yamti avaz nişanı çü, tim, yemi ay asan, temi ay çöz parın, تو اوکین چیز ونا یاسا چھ سمے زبان یچ ایم او کیو سی ترجہ تحریر چھ یاسا چھ اشکل یعنی گرافکس از کرو اس صدے آوازن پٹ کات یم اس صدے آواز نشان چھ پرتکن زبان چھ آواز اکی آسان مگر پرتکن زبان چھ آواز ہنس نشان دہی کرن خاطر نشان پن پنے الگ. Sayın zabın dışı nişendeyi karnı kadrı aman sadhan sadayı bir avazın nişendeyi karnı kadrı alak alak nişan albata yehen ki itfak ısın ki sayın zabın hind avaz nişan hekan beki zabın hind avaz nişanını sayıttırılır. Demi matlab gönü yıkayın ki sayın zabın hind avaz nişan ki asın saniye mahiro beyi zabın mazı emin. Emniş geçir bilkul مشہور وزن تکیاز پرت کان زبان چھ پن پنی جائے الگ مقام تھاوا یس سدے سوتر چھ ایمن چھ انگریز من واویلز بنا تو سینس کیسے زبان ایمن چھ ایہن تعداد سدا بکر اکی اکی تا
تیسک آواز تہ نشان تم پہ بنو لکٹ لکٹ لفظ پتہ بنو دو حرفی جملہ تو تم پتہ گسو بیکس آواز پہ تو گڈچ آواز یت ونان آ یہ آواز ہچن خاطر تک تحریری طور سانہ خاطر سان بچن خاطر یہ زبان اردو نش نو باسان ام کن چھ اردو کس زبان ہند زبر سہارا نت اگر اس بچہ سمجھا اس زبر تنان فرق چھ کی مگر کشرس مجھ آواز آ ترک انداز کیا ترک انداز ڈمارکیشن لائن دمو الو پہ یہ تھی الف پہ یس تین دی تجی اچھر دی تجی ہن اچھرن پہ یوان سارے اچھرن پہ کن آواز پیوان گو الف پہ یس تین ہکہ کن تچرس پہ آواز ہند نشاندہی کرت تم سات لفظ بناوان بہ بنا تہند خاطر لفظ اس اند پوک اتی کرو کوشش لفظ نن تو مجھے پنس پانس من لفظ نس یت من خالی تو خالی آواز اخ نظر گسان مثال نس اتی مے بیاکھ یت مس ونان مس ات من خالی اخ آواز میم ا سین مس اتھے کن میس اتس من قلم کاف ا لام ا میم لام قلم اتی ہکن واریا لفظ تھی ہکو واریا لفظ ات بن من خالص تو خالص اس آواز ہند نشان لبن یہ تو خالی آواز لبن یہ نس مس قلم ال لب سٹک اتھی ہکن واریا لفظ ست تو یت نسا تہند خاطر کلیئر کرنے موجود چھس بہ کر یم تر لفظ تہ برہ کن پیش تو یم سات ورتاوس من انان ونان نس چھل گو اس بنو دو لفظی لکٹ موکٹ جملہ یت من دنونی من آواز آئی کت کر اتھے کن مس ژٹ کلمس کر تھپ گو یم تہ لکٹ لکٹ جملہ بن امن من خالص آواز نظر گسان تو ام پتہ دمو دم آواز پہ دم آواز آٹ آواز امچ زیٹھ آواز دگنوت اگر اس کرو تیل بنا آواز تو یہ اس دم آواز آواز دی طریقہ اس لکھان اخ اگر بت کنی اس لفظس یہ آواز تراوی پی تیل ضروری الف تو مد لکھان تحریرس مزان اگر وہ مز باغ یا پتس آئی یہ آواز تیل سیدھے یہ نشان تراوان یت یہ الف بنا کی یت واول ساؤنڈ بنا واول ساؤنڈ نشان بنا مثال ام سات تراونک انداز آ لکھنک انداز آ تو لفظ بناو آ گڈی بت کن آب آب گو آب سے پٹ آ ستی گو سٹارٹ آب آسمان آش اتھے کن یم سات مز باغ یا پت کن یت نسن آو اس آسمانس منز مز باغ ما اس یہ میم آ نون ات چھن یہ بحثیت کانسونٹ کی اتت بحثیت واول اس کام دیوان آج سمبل آسان آج نشاندہی کران تو ام سات چھ بنا آسمان اتھے کن لکھو اس آو کھا یعنی کہ گڑ آ پ
But last aspect a is episode is denote kara at the chest episode ye nishan de kara to yus chart nasan a awaz nazri garsan em satish locket locket jumla banao agar ye jumla banane vis a a awaz ralao don awazan hind jumla don awazan pet banao vis locket locket jumla misale a an wash cut chai kar iti varya jumla hako es banayet yatmaz es a ta a awaz nazri gach ta aman don awazan pet chez banavan imsad es aman don awazan difference karan chi ach mana a to bacho ye awaz kit kan te to fikri a kya go a kya go misal papat banav ki lakir lakir lafz kar keep a rekar emuk zertran agar is karo at awaz karo zertran til ke bain kar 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 sar sar bar bar har har kicha kar kar sar a sar a bar a bar a har a har a lar a lar a nar a nar a etkin gotay a a awaz clear umid chi toy aisi mion a a awaz parnanuk tariq pasand khutmut inshallah Bekis videos manzi movies Beyiz avaz yet Tim parnao is Yut Is asıl pöyt Avazın hız nişan dihi gerit Avaz heço Ta tim pat gasov is Kışır leknes kaybil Ta kışır İmsat is lekne kıtır tayar gasov Ta tim pat Çin is kahay problem Aşçın kahay hot spot, aşçın kahay müşkil, elementary level pet, bünyedi sert respect, tabi seko, kaşır subject, asıl pet payır, işte sen peçan, sen şinakat, tabi aş payziye, ziyade ziyade parayım, tabi aht pet patır payziye, ziyade pan, focus karın, tabi meşhumiyet, tabi ha işte, ezu ki mi on video, pasand amut, inşallah, agar zindgi has, be saat samko, yet video asmans, یہ ٹاپک ہے تو تام تو یہ خدای سوال بت خدای سوال خدا تعالیٰ تھینو وار ویت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ